سوف تتمكنون أيها التلاميذ الأعزاء المستوى الأولى بكالوريا من كتابة بغدي سكريت في الامتحان الجوي بكل امتياز. إذن لاحظوا جيدا، طرقنا في الفيديو السابق حول فهم ديال السوجي وكذلك طريقة اللي تتبان مزيانة كيفاش تكتبوا لانتروديكسيون وشنو هما العبارات اللي خاصكم تستعملوهم باش المصحح يكون فريمون تري ساتيسفي. السلام عليكم ورحمة الله وبركاته، معكم يوسف دلال خلال الشاشة المتميزة كومينيكتيفي وكذلك قناتكم أفهم الفرنسية بشكل جيد والتحضير الامتحان الجهوي ديال البكالوريا أولى بكالوريا خاصة بمادة الفرنسية و لا بروديكسيون إيكريت العقدة اللي الأغلبية التلاميذ تعانوا منها. نحاولوا باش ما كان نحلوا المشكل ديال هاد العقدة هادي ديال لا بروديكسيون إيكريت باش نسالي مهم يسولفي راسو. إذا تنتكلم مع التلاميذ اللي عندهم مستوى متوسط ومستوى لا بأس به وكذلك اللي عندهم مستوى ضعيف ولكن غادي يتحسن من هنا لقدام بيان سيغ. إذا ديفلوبمون، إذا فاش نقول ديفلوبمون معناه الفرن، تسمى الفرن لو فور ديال برودكسيون كريت. إذا هنا فينا تبينوا على المكانة ديالكم، لاحظوا معايا مزيان. إذا ديفلوبمون معناه العرض، تقدر تبداو بهاد العبارة les personnes qui croient que les personnes qui pensent que تقدر تبداو ديما هذاك اللي بالاحمر حاولوا الله يخليكم تحفظوهم باركور اوتو ديكتي. هذوك اللي بالاسود تقدر تغيروهم وهذوك اللي باللون مغاير هذوك ما لي زارين ما نطرقوا بالالوان باش تفهموا مزيان. تبعين معايا ولا ما تبعينش معايا مزيان؟ Les personnes qui croient que les enfants qui se révoltent contre leurs parents parce qu'ils ne satisfont pas leurs désirs ont raison. Se tiennent leur thèse par les arguments suivants. D'abord, ils disent que les parents travaillent et peinent pour garantir à leurs enfants une vie meilleure que celle qu'ils avaient vécue. Puis, ils prétendent que les enfants ont droit de posséder ce que leurs amis ont déjà pour qu'ils se sentent pas inférieurs à leurs camarades ou pas aimés de leurs parents. Hadi, ayo telemit aze, tetsma la thèse. Mana, hadouk li tayidou lfikra. Fikra b'anna l'aba khassou khadmou ala ouladhom. Alash walinhom, aslan. Bach yakhadmou alayhom. اذا هذيك تتسمى لا تيز، معنى الفكره اللي الفكره اللي الاغلبيه ديال الاباء تيساندو تيقولوا لا وليدنا الاحمر، تيقولوا مثلا هاد الاولاد اللي ولدناهم خاص هو اللي بدا نرعاهم نخدموا عليهم ومن حقنا خاص نخدموا عليهم. اذا فحال تيامنوا بهاد المساله و تيدافعوا على الفكره ديالو بهاد لي زارغيمون اللي مبين ليكم بالازرق. دابور هي ليز كو لي بارون ترافاي اي بين، معنى لي بارون ما تهضروا على نفوسهم، لي بارون ترافاي معنى تيعملوا تيخدموا، اي بين معنى تيتعذبوا في الخدمه ديالهم. ها بور غارونتير لي داماني الوغ زونفو، لي دامان الاطفال ديالهم واحد الحياه افضل احسن من الحياه اللي عاشوهم، بحال اللي هما مصابين بواحد العقده في الطفوله ديالهم ما بغاوش تكرر مع الاولاد ديالهم، بغاو يشوفوا الاولاد ديالهم اكثر نجاح اكثر امنا، المستقبل ديالهم مضمون. فوالا بعدا خاصنا نخدم، خاصني نكافح، خاص نلبي جميع الطلبات ديال الاولاد ديالي الى اخره باش يكون حياه عندهم افضل من الحياه ديالي انا. بوي ال بريتوند من يدعون que les enfants ont droit de posséder ce que leurs amis. معناه هادوك الاولاد اللي تيمشيو للمدرسه مثلا ويمشيو للثانويات والاعداديات خاصهم يكونوا لابسين مزيان بحالو بحال الاصدقاء ديالهم باش ما يكونش واحد النوع ديال الفرق.
خاص نضحي نشري ليه الملابس الجديدة، نشري نتهلا فيه. المهم il prétend que les enfants ont droit de posséder ce que leurs amis ont déjà pour qu'ils ne se sentent pas inférieurs. Hein? Voilà. Et ou pas aimés de leurs parents. الرغبات ديال الاطفال ديالهم. هذه من وجهه نظر ديال الاب. اجي ننتقلوا دابا للوجهه الاخرى، تسمى لونتي تيز. اجي تسمى ولادي لونتي تيز. فوالا ننتقلوا دابا لونتي تيز. بلاتي قبل ما نكملوا كاين عندنا واحد لا تيز، هي ils avancent que les parents ne comblent pas les désirs de leurs enfants. Ceci peut déclencher chez l'enfant un sentiment de frustration. D'abord, on va faire un état de la thèse. Et donc, elle avance, elle mène donc l'achat, l'abbé ou l'amour, qui a dit que l'abbé, بعد l'abbé, maintenant, il نقصوا من الواجبات ديالهم تجاه الاطفال تجاه الاولاد ديالهم. وهذاك الاولاد غادي يحسوا بواحد نوع من شنو نقولوا نقص في الثقه ديال الاباء ديالهم، ان سونتيمون دو فريستراسيون، ديال واحد النوع من واحد الشعور تجاه الاباء ديالهم بحال اللي ما راغبينش هذوك الاباء يحقوا لهم الواجبات ديالهم. غادي تكون علاقه الاباء الاولاد بالاباء ديالهم علاقه متوتره. انا بغيت نفسر لكم دابا الفكره. Ils avancent que les parents ne comblent pas les désirs de leurs enfants. Ceci peut déclencher chez l'enfant un sentiment de frustration qui pourra avoir des répercussions négatives. Tu sais, si on a une واحد السلبيات وخيمه بالنسبه للنفسيه ديالي، هذا الاب ديالي ما حقق لي والو، ما دار لي والو، مسكين هذاك الاب راه عانى الكثير في صمت ولكن ما قدش يلبي لي جميع الرغبات. إذن هذاك الطفل او هذاك الولد ما عندوش شغل، ما تفكرش في هاد الزاويه. تيقول لك لا، الاب ديالي او الام ديالي ما حقاش لي المستقبل، ما درت لي والو، ما درت. بالعكس هي ضحات عليها ولكن ما شفتهاش بهاد الزاويه. قال لك سي لي بارون نو كومبل با لي ديزير ديال ما حقوش للرغبات ديال الاولاد ديالهم. بالنسبه للاولاد قدروا يتصابوا بهذا الصدمه النفسانيه الى اخره. Il y a un sentiment de frustration qui pourrait avoir des répercussions négatives sur sa psychologie et la violence est l'une de ces répercussions. Il y a parfois le cas où chez بعض الاولاد مهم قدروا يمارسوا العنف ضد الاباء ديالهم، يا إما بشكل لفظي أو بشكل آخر. شيء في الواقع مو عايش في. إذن مشيو لوجهة النظر الأخرى، تسمى لونتيتيز معناها هذوك الفكرة اللي ضد الفكرة الأولى. إذن كاين الآباء اللي قالوا خاصنا نخدمو على الأولاد ديالنا ونحقو لهم جميع الرغبات ديالهم، وخا نتقطعوا حنا ونتعذبوا حنا، المهم هما يكونوا احسن منا حنا. قالك اون غوفونش معناه ولكن لي بيرسون كي بونس لو كونترير سونجاج ا ديفوندر لور تيز بار دوتر بروف. هادو فريق ديال لي زادفيرسير، كاينين الخصوم ماشي الخصمي معناه العدو ديالي، لا هما رأي كاين لي مؤيد كاين لي معارض. En revanche, les personnes qui pensent le contraire s'engagent. Ils se disent que les gens ont fait la difficulté de d'autres preuves. Chauffe, ou tu as le rai ديالك في اللون.
المهم انا ساعدتك بالنسبه للبروديكسيون، كيفاش تبدا البروديكسيون، كيفاش دير الانترودكسيون ديفلوبمون. اما الافكار ما نقدرش نقول لك شنو هما الفكره اللي خاصك تلاح، الفكره اللي خاصك تكون عندك مثلا في الامتحان الجاي، فهمتيني؟ حيت انا لا امين بالغيب، انا ما عارفش الغيب شنو اللي يطلع لكم بروسيكريت، شنو هو السوجي اللي يطلع لكم نتوما، ولا هاد ولا هاد ولا انا لا، اذا داكشي من الغيبيات. ولكن توريكم الطريقه باش تتعاملوا مع بروسيكريت في الوقت في الزمن ديال الامتحان، في الوقت ديال الامتحان. اذا تكون ديجا تفكر لي في واحد ثلاثه لي زارغيمون، تكون مجدهم ديجا وتكون خدام ديجا مدرب نفسك شنو هما لي زارغمون، الحجاج اللي تدافعوا عليها الفريق الاول، والحجاج اللي تدافعوا على الفريق الثاني، والراي ديالك انت. ثلاثه الحوايج فقط غادي تربح النقط، تحضر لي غير ثلاثه نقط، غير ثلاثه الحجاج ديال الفريق الاول بلاك، ثلاثه الحجاج ديال الفريق الثاني، ووجد النظر ديالك انت، ودير واحد لانتروديكسيون ديفلوبمون كيف ما درنا دابا، تقدم لا تيز من بعد لانتيتيز. تبع معايا. En revanche, les personnes qui pensent le contraire s'engagent à défendre leur thèse par d'autres preuves. En premier lieu, il y a les gens qui ont fait le travail, ils ont fait le travail. Les enfants doivent apprendre qu'il y a une différence entre besoin et désir, et que leurs parents doivent satisfaire leurs besoins fondamentaux et non pas leurs désirs. إذا خاص الآباء، يعلموا الأولاد ديالهم الفرق ما بين الرغبات وما بين الواجبات. أي مثلا اللباس، هذا راه واجب، راه الأب خاصو يلبسك مزيان، خاصو يعلمك مزيان، خاص بحال مثلا دخول المدرسة، حنا مقبلين على دخول المدرسة، على مقبل على الدخول المدرسي، خاص يلبي لك جميع الرغبات ديال القرايه، المهم كلشي. هذوك تسمى واجب ديال الاب تجاه الولد، والولد هو عنده تجاه، باقي خاصو يطيعو، خاصو يدير الطاعه، خاصو يتقبل النصيحه، خاصو المساعده الى اخره، ويسمع النصيحه الى اخره، هذاك واجب. اما لي ديزير معنى الرغبات، انا مثلا باغي بحال مثلا شي مراهق باغي يمشي بالثانوية ديالو بسكوتر، خاص بابا خاص يشري ليه سكوتر، ياك عارفني سكوتر. إذا سكوتر ولكن راه مكلف، مكلف على، ولا بحال مثلا شي تلميذة عندها تقريبا 18 عام مدوزة بيرمي، بغات شي سيارة، ها شي سيارة صغيرة، ها تمشي بها للثانوية أو الجامعة، ولكن راه الحالة ديال الأسرة لا تسمح. هذاك تيسمو لو ديزير، الرغبات. خاص الانسان خاص يفرق ما بين الرغبات وما بين الواجب. لي زونفون دواف ابروندر كيل يي اون ديفيرونس انتر بوزوان اي ديزير، اي كو لور بارون دواف ساتيسفير لور بوزوان، الحاجيات الواجبات المهمه، اي نون با لور ديزير. بوي il faut que les enfants comprennent، دايما comprennent، يعني خاصو يفهم. Il faut que les enfants comprennent que la vie ne donne pas tout gratuitement et qu'il faut compter sur son propre effort pour satisfaire ses désirs. Ah, Bredita, Chiri, Matelin Scout. Il y a un risque de faire. Faites ça, il fait là. Ou tu te fais un budget de faire le casse des scouts. C'est-à-dire que tu as dit que tu as l'argent ou tu as dit que tu as dit que tu as dit que tu as dit عندك مجال ديال الخدمه مثلا، مجال ديال العمل، خدمي باش تكوني واحد البيدجي ديالك في الاف في الجامعه مثلا، تنتكلم عن تلاميذ اللي غيمشيو للجامعه. اذا خاص ولا بدي يكون عندهم سياره، واخا باش يتفاداو هذيك قضيه الازمه ديال النقل، ها باش يتفاداو الازمه ديال النقل الى اخره. اذا على كحلول il faut que les enfants comprennent que la vie ne donne pas tout gratuitement. ماشي لا لا شي يقول مثلا السماء لا تمطر فدة ولا داء، كما قال لي الصديق ديالي موج. Il faut que les enfants comprennent que la vie ne donne pas tout gratuitement. إن السماء لا تمطر فدة ولا ذهبا، خاص الإنسان يعمل، et qu'il faut compter sur son propre effort pour satisfaire ses désirs. إنت بغيتي تشري واحد الحاجة، خاصك تعمل عليها باش تشريها، باش تعرف، باش يكون واحد النوع ديال لا ساتيسفاكسيون، ويكون الاباء يحترموا اكثر لانك انت منتج وليس مستهلك. اونفان واخيرا
ديما لورغانيزاسيون الله يخليكم خاص يكون عندكم اون برولي اون برومي ليو اون دوزيام ليو. نقدر نقول هنا اون دوزيام ليو بلاص ما نقول اون بوي نقول اون دوزيام ليو. Il faut que les enfants comprennent que la vie ne donne pas tout gratuitement et qu'il faut compter sur son propre effort pour satisfaire ses désirs. Enfin, les parents doivent communiquer avec leurs enfants et les expliquer que des fois, ils n'ont pas les moyens pour satisfaire le désir et que dans ce cas, ils doivent se montrer compréhensifs et patients car dans la vie réelle, on ne pourrait pas. On ne pourrait jamais satisfaire tous ces désirs. Ah, Adam, l'Afkar savait que les parents doivent communiquer avec l'autre. C'est mais toi, c'est mal. Enfin, les mots, ils font. Anna, par le matin, mais ils ne sont pas obligés de rêver. Hein? Ils n'ont pas les moyens. Mais nous, les enfants, ils ne sont pas obligés. Et que dans ce cas, ils doivent se montrer compréhensifs et patients, car dans la vie réelle, on ne pourrait jamais satisfaire tous ces désirs. Pour conclure, il paraît clairement que les avis se rapportant à ce sujet diffèrent d'une personne à l'autre. Il paraît clairement que les avis se rapportant à ce sujet diffèrent d'une personne à l'autre. Personnellement, je pense que les enfants ne doivent pas harceler. Harceler leurs parents par des demandes qu'ils ne peuvent pas réaliser. Qu'ils ne peuvent pas réaliser. Qu'ils ne peuvent pas réaliser et qu'ils doivent rester dans la limite des possibles. Existe-t-il des solutions pour résoudre les principaux conflits? Le bilan, le résumé, pour conclure, il paraît clairement que les avis se rapportant à ce sujet diffèrent d'une personne à l'autre. Personnellement, je pense que les enfants ne doivent pas harceler leurs parents, mais notre libre idéal, la conclusion, par des demandes qu'ils ne peuvent pas réaliser et qu'ils doivent rester dans la limite des possibles. Sujet أخر, existe-t-il des solutions pour résoudre les principaux conflits? Et dans cette table, il y a le mohim, sujet. Allez, on a quand même les comme d'abord. Voilà. Quel sujet certaines personnes ont incapables de résoudre à tous les désirs et les besoins de leurs enfants. Ces désirs n'acceptent pas cette. Certaines personnes sont incapables de répondre à tous les désirs et les besoins de leurs enfants. Ces derniers n'acceptent pas cette situation et se montrent de plus en plus violents envers leurs parents. Que pensez-vous du comportement de ces enfants? Rédigez un texte dans lequel vous exprimez votre point de vue en vous basant sur des arguments et exemples convaincants tirés de votre lecture ou de votre vécu personnel. Je vous remercie de vous parler de ce sujet dans le sujet. Je vous remercie de vous faire. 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 Je vous remercie de vous faire.